بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Donc, il reste pour le bâtiment portique de vérifier l'effet P delta. Donc, le but de ce vidéo est d'expliquer les étapes à suivre pour vérifier l'effet P delta pour le bâtiment portique. Donc l'effet P delta واش هي l'effet P delta. Donc نروحوا للRPA. Donc justification vis-à-vis de l'effet P delta, donc page 51. Donc هذا اسمها effet P delta ou bien اسمها effet du deuxième ordre. يعني est-ce qu'on peut négliger cet effet ou bien on prend en considération cet effet. واش معنى deuxième ordre؟ يعني هذه c'est pour voir est-ce que la participation des modes supérieurs dans la réponse du bâtiment. يعني الباطيمون تاعنا عندها كيما شفنا من قبيله كان عندنا 12 مود. دونك كاين مود فوندامونتال ومن بعد يجيو لي مود اللي فوق يعني دي 1 حتى ل 12. دونك اذا كان لي في بي دلتا نيجليجي يعني لا ريبونس تاعي دو باتيمون اي دوني بار لي مود الاولانيين يعني لي مود سوبيريور يعني تحسب 2 4 5 6 7 حتى ل 12 يعني هذاك اون بو نيجليجي دون لا ريبونس دو باتيمون. دونك هذه كومون فيريفي لي بي دلتا. عندي هذا الرابور هذا تيتا هي بي كا فوا دلتا كا سور في كا فوا اش كا انفيريور ا 0. واش هما بي كا هذه؟ سي لو بوا توتال دو لا ستركتور اي دي شارج d'exploitation associé au-dessus du niveau K. Le poids total de la structure et des charges d'exploitation associées au-dessus du niveau K. VK, il faut tranchant d'étage K, à chaque étage K. Delta K, هذاك حسبناه في vérification des déplacements, c'est le déplacement relatif du niveau K par rapport au niveau K-1, يعني delta K égale هذاك déplacement K moins déplacement K-1. HK c'est la hauteur d'étage K. يعني إذا كان قدرنا نحسبوا هذا نشوفوا اسكو كنحسبوا بي K delta K في K HK نشوفوا اسكو راه inférieur à 0,1. Si راه inférieur à 0,1 يعني l'effet P delta et يعني vérifie à condition de vérifier يعني نقدر نيجليجيو l'effet P delta. دونك هادو لي زيتاب قبل ما نبداو نحسبو هنايا باسكو انا كنحسب بي كا هادي بوا هادي توتال دو لا ستركتور كي نجيو دونك ديتا كا حسبناه اش كا عندي دونك يبقى لي غير بي كا و الفي كا. دونك هادي سوا هنا بوا توتال وهادو سي لي فو ترونشون كيف التوتال تاع ليطاج. يعني توجور حنا كنحسبو بالتوتال باش كصاب 2000 كيمد لي ريزولطا يمد لي بار بوطو بار فريم في لي بوتر في لي بوطو يعني ميمدليش كلش. يعني كي نقول مثلا بوا توتال مثلا تاع لي بوطو هادو كامل لازم نجمع كامل مثلا بي هنايا بي هنايا بي هنايا باش نقدر نقول بلي راه عندي بي توتال. دونك بور نبقى ندير لنا اكس زد مثلا والله اكس زد باغ اكزومبل هنا هادي الريزولتا صاب 2000 قلنا يمدلي ريزولتا بار فريم بار بوطو ولا بار بوتر. مثلا كي ندير النيميرو هنايا لايبل دونك هذا يعني ندي بار نيميرو مثلا فريم هذا النيميرو شحال ريزولتا تاعو. دونك
بس كان هنايا في البيكا ولا الفيكا نحتاج توتال. كي يحتاج توتال لازم واش ندير قبل ما نبدا نحسب بيكا وفيكا ندير الجروباج، يعني جروبي كامل لي بوطو هادو كامل، يعني نديرلهم اسم، نجروبيهم كامل اسم واحد ونقولو مدلي ريزولتا في هذاك الاسم في هذاك النيميرو. دونك هذا يسموه نكريي دي جروب، يعني هو واللي صاب منه هو يحسب. مثلا إذا عندي بي ولا عندي في هو يحسب البي توتال، البي توتال. دونك واش ندير بور كريي دي جروب، يعني بور كل إيطاج راح نجروبيهم، بور كل نيفو هنا في الباطيمون تاعي راح نجروبيهم بالاسم تاع الجروب تاعي ونكريي دي سيكسيون 4. يعني هذه مرحلة نقدر نديروها قبل ما نديرو اناليز باش نحتاجوها. دونك من بعد باش عاد نجي نحسبو البيكا والفيكا. دونك اول حاجة اول مرحلة نديروها هي نديرو الجروباج، نكريو دي جروب. دونك واش باش نكريو دي جروب واش نديرو؟ دونك نبداو من ار دي، نبداو من نيفو النيفو ار دي سي وطلع. دونك هنايا هاد نخليوها اكس يكراك، دونك نبداو الزد هذه، وهذه نديروها اون 3 دي مي نديروها بين غير بورتيك واحد. دونك هذه فيو، هذه راهي اون 3 دي. دونك هنا نديرو هذا هذه نديروها قلنا اكس يراك، وهذه نديروها 7 3 دي فيو. نقولو بلين لي اكس زاد برك اوكي، ومن بعد نسيليكسيوني. انا ندير دونك واش ندير؟ نبداو نسيليكسيوني هنايا لي بوطو تاوعي، نسيليكسيوني لا فيل لي بوطو هنا. يعني دروك نورمالمون كي ندير 3 دي نلقى كامل لي بوطو تاعي ار دي سي راهم سيليكسيونين. هذه بور يعني باسي فيت، بور باسي فيت يعني نسيليكسيوني غير اون فيل كامل لي سيليكسيوني. كومون فير؟ قلنا بهذه فيو 7 3 دي فيو هذه لا. دونك ندير واش ندير اسين تو جروب، ندير اد نيو جروب. هنا نسموه هذا الجروب هذا تاع لي بوطو جي بي 1، لي بوطو تاع نيفو 1. نيفو 1 هو نيفو ار دي سي، جروب بوطو 1. اي كامل هادو راح يراسمبليهم في إليمون واحد برك ويمد لي ريزولتا في إليمون واحد. يعني هو يدير لاسون تاع لي زيفوار كامل، يعني يدير لاسون يخرج لي ريزولتا. دونك هذه نعاود نطلع من بعد نفس الطريقة كي لي جروب الاخرين. دونك هنايا باش الي الفيت هنايا هذه توجور قلنا نديروها هذه توجور ايشاب باش نبدا توجور ندير ايشاب، ومن بعد ندير فيو 7 3 دي فيو اكس زد من 0 0 اوكي. هذه نديروها باش نحي باش يسهل لي العملية. فريم ملتي فيو صحيح. سيليكسيون دونك le groupe de niveau 2. نديرو assign to group add new
اسمه جي بي 2. بعد نمشي plus virgule كان هنا غادي نسيليكسيوني هذا ندير فيه برك اصبع غادي ندير دونك غادي ندير اسين تو جروب اد نيو جروب نسموه جي بي 3 نيفو 3 هذا جروب فوتو 3 دونك هادي بعد هادي توجور نديرها فيو سطر 3 دي فيو اكس زاد 0 قلنا راني هنا خلاص يسوي قبل صاي هادي خلاص نطلع نبدا اللي جبت assign to group add new group donc هذا جي بي 4 اوكي نطلع هنا un, deux, trois, quatre, cinq. Assign GP donc 5 بعد assign le GP 6 assign à des GP8 la 7 GP9 كيبقى الدرني الجروب 10 9
Donc vérifiable 3D. Comme les poteaux sont sélectionnés. Donc les racines. Groupe poteau 10. Ok. Là où on se met GP, juste pour l'ordre. Ok. Donc هنا صاي كملنا كرينا لي جروب تاع لي بوطو. دونك نديفينيو دروك. دونك هادي نعاود نديفينيو هادي عاد نرجعها اكس يراك هادي راسين شحال كيما كانت. دونك هادي 3D لا اكس زاد ولا اكس شحال كيما كانت. دونك واش نديرو؟ دونك نديفينيو لي سيكسيون 4 ديفاين سيكشن 4 يعني دروك كي جروبينا لي جروب نقولو دروك واش هما لي تيب دو فورس افيشي دون سي جروب. دونك ندير هنايا ديفاين سيكشن 4 اد سيكشن 4 هنا نسميه اس سيكشن 4 P1 GPA GPA. دونك هادي جروب هادي نبدلو GPA. هنايا سيكسيون 4 ريزولت تيب اش كيمبلي ريزولتا سو فورم F1 F2 F3 M1 M2 M3 يعني لي فورس le moment dans les forces 3 directions, les moments dans les 3 directions. Ou bien les P V2 V3 يعني هذه P هذه les forces normales, les efforts tranchants et les forces de torsion et les moments dans les deux directions 2 et 3. دونك انا واش نحتاج درك؟ نحتاج هذه. دونك توجور يمد لي الريزولتا هذه. اد سيكشن 4 كيف اسمها اس جي بي 2. دونك هذه جي بي 2 ديزاين. اوكي اد سيكشن 4 هذه جي بي 3 ديزاين هذه. اوكي اد سيكشن 4 GP4 GP5 GP6 add section GP7 ولحقنا ويت. موديفي درناش ديزاين GP8 هاد سيكشن 4 هادي سيكشن 4 GP9 اوكي هاد سيكشن 4 GP10 GP
دونك درنا الجروباج كرينا دي سيكسيون 4 دونك راك نحتاجوهم بور قلنا هذه بور ايطاب برومي ايطاب برك دونك نجيو هنا نشوفو نعاود نوليو نحسبو نوليو قبل ما نروحو لهذه نروحو الفيشي اكس اللي درناه من قبل اللي درناه اختار الاولى فيريفيكاسيون دي بلاسمون اي دي فوا نورمال اللي درناه اخر مره هذا نفسو نديرلو enregistrer sous vérification des conditions RPA conditions RPA هذا ندير vérification des dépassements et des défauts normal réduite et إفي كي دلتا يعني حنزيد له هاك إفي نخدم عليه ونزيد له إفي كي دلتا إي دلتا enregistrer دونك نروح مباشرة لفي كي دلتا كازون دي ديبلاسمون درناها لفي كي دلتا دونك يعطي طاكا سي لي بي كا دير طاكا بي كا اش كا انفيريور ا 0 هذه ارتيكل قلنا 59 ار بي 99 فيرسيون 2003 دونك هال دونك بور فيريفي هذه كاين دون لو سونس بور فيريفي لي بي دلتا عندي دون لو سونس اكس اكس et dans le sens y نبداو قبل نفيريفيو هذه لي في دلتا dans le sens xx دونك واش نحتاج اشكا تاعي هو قلنا سي 306 سنتيمتر هنايا دونك 3.6 سنتيمتر ونجبد هنا دونك هذا كامل 306 نبقى نحسب لي بيكا كيف نحسب يعني يبقى لي بيكا راهم هنا نروح صاب 2000 هنايا ندير قبل ما نحسب لي بيكا خاطر قلنا لي بيكا نحسبو لي شارج يحسب لي شارج permanent et les charges d'exploitation donc sur la combinaison J plus 0,2Q donc هذه تاع règlement J plus 0,2Q انا ما عنديش لا combinaison هذه لازم نكري قبل لا combinaison هذه دونك ندير define load combination add new combo دونك غادي نشوف بلي ما عنديش انا جي بليس 0,2 كي دونك نزيدها دونك جي بليس 0,2 كي دونك هادي نشوفو راه جي هادي 1 والكي نبدا 0,2 دونك جي بليس 0,2 كي دونك كرييني هادي بور نحوسو لي زيفور ديال بوا سو لا كومبينيزون هادي جي بليس 0,2 كي دونك نبدا نحسب فايل قلنا دروك نخرج لي بيكا تاعي يعني لي بوا او دوسي دو نيفو كا دونك ديسبلاي show table دونك ديسبلاي show table نروحو دروك هنا structure output دونك هنايا نبدل لي ريزولتا هاد سيكسيون 4 يعني لي سيكسيون لي 4 لي فورس جروبي في سيكسيون 4 اللي كريناهم والسيليكت لود كيز يمدلي سو هذه جي بليس لا كومبينيزون لي ريزولتا سو لا كومبينيزون جي بليس 0,2 كي ندير اوكي دونك هذه توجور نروح فايل اكسبورت كيريون تايبل تو اكس ال دونك هذه عندي الاكس ال هذا دونك هذا نحتاج غير لي زيفور بي يعني هادو الفيديو هذا كامل اسيبريمي خاطر لي فور بي هي اللي تمدلي البوا لي فوا نورمال هي تمدلي البوا دونك سيبريمي دونك هادي كومبينيشن هادي سيبريمي
développé. Donc هادو لي بي دونك هذا نسميوه واد كيميلي. en kilonewton. وهذا poids des tâches. toujours en kilomètres. Donc هذا هو البوا كوميونيتاري طالع. دونك هذا البوا كوميلي، يعني هذا هو إذا نحاول نحوس البوا توتال تاع الباطيمون تاعي. إذا كان نحتاجو مثلا باش نحسب في A دي فوا كيو فوا دبليو سور ار، يعني دبليو اللي نحسبو هنا في لا فورميل هو هذا. نعاود نفيريفي باك. دونك عندي ندير فايل بيان ديسبلاي شاو تايبل، ندير باز رياكشن هادي select load اوكي. دونك في الزاد هادي 37011 هذا هو البوا توتال تاع الباطيمون تاعي. دونك نجي هنايا نعاود نشوف الاخر هذا 37011.0 الاخر هذا هو. دونك هذا هو البوا توتال تاع العقد. اذا نحوس نحسبو مثلا لي فيكا نحسبوها مانيوالمون، نحتاج البوا ديتاج. واش ندير دونك هذا البوا ديتاج هو دونك هذا ناقص هذا البوا ديتاج. من بعد نجي هذا دونك هذا البوا دي زيتاج بس كيتسمى نتشابه باسكو زيتاج سونت عندي غير ليطاج تيراس اللي تبدل، الباقي كان ليطاج كورة. دونك هادو لي بوا دي زيتاج وهذا البوا كومي. انا هنايا كي نجي نحسب لي بيكا دونك هذا نحتاج غير البوا كومي، محتاج لي بوا دي زيتاج، نحتاج البوا كومي هذا. بوا كوميلي دونك هذا الفيشي اكس ال بي ديال طا نحتاج لي بيكا. دونك انا هاد البيكا هذا اول حاجه نورمالمون نفيريفي قبل هذا نسيبريمي هذا باسكو انا عندي ار دي سي ومن بعد ايطاج 9. دونك نسيبريمي هاد جوج هذا ايطاج 1 2 3 4 5 6 7 8 9 الاش كا صايي الايطاج كا. دونك انا عندي ايطاج 9 اللي هو التيراس، اللي واش كاين فوق التيراس هو زيرو خاطر هذا بيكاسي قلنا البوا او دوسي دو نيفو كا، يعني فوق ايطاج 9 عندي زيرو. وهادو هادو سي نبدا منها نسيليكسيوني هذا غير هذا ما نسيليكسيونيش نحطهم هنايا.
نفيريفي برك. 3514 واحد جوج ثلاثة أربعة خمسة ستة سبعة ثمانية تسعة. دونك الأول 33000 الآخر هو 33097. دونك هذا هو دلتا كا. هذا صاي كنا حسبناه دلتا كا في سونس إكس سونس إكس. هذا هو دلتا كا. كوبيي في دلتا كا. هذا بولي دي فالور دلتا كا. تبقى لنا لي بيكا في سونس إكس. سونس إكس باش ندير باش نحوس لي بيكا في سونس إكس، يعني لي زيفوار ترونشون دو ليتاج كا في سونس إكس. هنا داون باش ندير هذا ديسبلاي دونك ديسبلاي show table select load EX. دونك EX وندير توجور هذه يعني طابل في سيكسيون 4 كريناها توجور ندير اوكي. وقبل ما نروحو قبل نكريو سيكسيون 4 هذه اونجستري قبل الفيشي هذا نسينا نونجستريو. دونك هذا اونجستري سو فيريفيكاسيون. هذا نحتاجوه باسكو نكمل في البرنامج الاخر. سي هذا ملي بوا cumulé et le poids des étages. Ok. دونك هذا خلاص. نروحو عاد نروحو الصف تاعنا. هذا اللي كرينا قلنا نحوسو لي فون ترونشون على ليطاج كا على النيفو كا او بيان لي فون ترونشون ديطاج كريوه سو فورم اكسبورتي سو فورم فيشي اكس ال. دونك هنايا نحتاجو جيست في 2 اي في 3 لي فون ترونشون. دونك هذا سي بلاني. دونك هذا البري محتاجوهاش قبل البري هذاكا محتاجوهاش سيبلاني. دونك في 2 اي في 3. دونك انا نشوفو الراه شكون كبيرة نديوها في الحسبان. دونك هذا انا عندي هادي كبار. دونك دونك في اكس في 2 هي لي فون ترونشون تاعي في السونس ليطاج في السونس اكس هي الفي 2. دونك هادي هادو هما لي زيفور ترونشون تاعي ليطاج. دونك نكوبي هنايا هذا كامل كوبي. نجي لفيشي اكس ال تاعي نروح للبيكا ندير كولي اوكي. دونك تيتا كا في السونس اكس اكس لوبسيرفاسيون سي فيريفي دونك لا puisque θ c'est inférieur à 0,1. ok. دروك تبقى لنا ندير طاكا في السونس إيكغيك قبل ما نروحو نفيريفي ناخد هادي اونجستري فيشي. هذا توجور اونجستري دونك نحتاجو في كالكول واحد آخر. دونك هذا سي لي فون ترونشون sens X.
sens X. Sens X. Ok. Donc, نحتاج دروك pour calculer, pour vérifier l'effet P delta في sens Y. نحتاج شي جيست نروح لهذه. دونك هنايا لي بيكا ما يتبدلوش. واش يتبدل؟ اش كا ما يتبدلش، يتبدل غير دلتا كا سونس إيكغيك يتبدل في كا ونحسبو دلتا كا الجديدة. دونك دلتا كا في سونس إيكغيك راه هنا سونس إيكغيك هذا هو. نروح هنا كولي في كا في سونس إيكغيك. نرجع نجي هنايا ندير ديسبلاي شاو تايبل سيليكت ليرت كيس ندير بو إيكغيك. وهنايا توجور الريزولتا في سيكسيون 4 فورس ديزاين كريناها، يعني كامل راح يحسب في شاك بروتو وبيان في شاك. يعني شاك بروتو يحسب الآخر ومن بعد يجروبي ويبدل الصوم كامل. ندير فايل XL donc V2 V3 بريمي الناحية تخلي غير V2 V3. دونك هذه في الحالة هذه نشوف بلي V3 هي كبيرة، دونك لي فورتواشون تاعي ديطاج في سونس إيكغيك هي V3 في سونس إيكغيك. دونك ندير نكوبي هذا نروح نافيشي XL تاعي ندير لي فيكا في سونس إيكغيك. اوكي. دونك لا كونديسيون تيتا كا قلنا في سونس إيكغيك اي فيريفي دونك في كامل لي نيفو تاعي. دونك لي في دلتا اي فيريفي. دونك نونجستريو هنا الفيشي هذا فيشي انجستري. دونك هذا يفوت لون شون دي زيتاج سونس إيكغيك. دونك هذا سونس إيكغيك. Donc on a terminé donc la vérification de l'effet P delta pour le bâtiment portique. Donc le vidéo qui suit Inch'Allah sera sur donc la partie du bâtiment en voile. C'est le même bâtiment en portique mais on insère des voiles et après on compare donc le comportement et les résultats des deux bâtiments. Inch'Allah. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuhu.